Bonjour mes chers élèves, j'espère que vous allez bien. اليوم غادي نديرو la lecture diction قراءة الشعرية comprendre et dire un poème de façon expressive يعني فهم وقراءة قصيدة بطريقة معبرة. le titre ديالها feu rouge feu vert يعني الضوء الأحمر والضوء الأخضر. قبل ما نقراو le poème ديالنا غنجاوبو على je découvre le poème. Je découvre le poème. Quel est le titre du poème? شنو هو العنوان ديال هذه القصيدة هذه؟ قلنا هو feu rouge feu vert. Ça fait feu rouge et feu vert يعني والضوء الأخضر ديال السير. Ça fait feu rouge feu vert. Qui est l'auteur du poème? شكون هو الكاتب ديال هذه القصيدة؟ هو هذاك اللي عندنا في الأخير جاك Charpentreau. Ça fait Jacques Charpentreau. Observe l'image que représente le dessin. ها هو l'image ديالنا. شنو كتمثل لنا هذا الرسم هذا؟ شنو كيمثل لنا؟ هادو ce sont des voitures ياك واقفين في الضوء الأحمر. Des voitures arrêtées au feu rouge. ها هي des voitures أنا كتبتها لكم. que représente le dessin? Il représente des voitures arrêtées au feu rouge. Observe le titre et l'image et dis de quoi va parler le texte. قلنا le titre هو feu rouge feu vert والimage ها حنا شفنا شنو فيها. في هذيك السيارات واقفين في الضوء الأحمر. في نظرك علاش غادي يكون غادي يهضرنا النص قصيدة علاش غادي تهضر؟ peut-être تهضرنا على لا سيركولاسيون يعني السير في واحد الكارفور في واحد الملتقى ديال الطرق صافي اللي كيكون فيه لي فeux de circulation صافي غادي نديرو il s'agit ياك il s'agit de la circulation ياك فين dans un carrefour صافي يعني في واحد الملتقى ديال الطرق شي طالع شي هابط وكاين هادوك هادو لي فeux de signalisation صافي نقراو البويم ديالنا feu rouge feu vert feu rouge les autos inquiètes foncent les piétons s'arrêtent lève un petit regard sur le voisin jamais vu ébauche vite un sourire ils ne sont plus en retard l'accordéon du trafic se resserre c'est l'arrêt le feu vert pour les piétons chacun rentre en son cocon qui se ressemble s'assemble deux par deux s'en vont les jambes vers des chemins différents les gros phares méprisants les regardent passer sans rien dire les autos sont trop pressés pour sourire feu rouge يعني قلنا الضوء الأحمر les autos inquiètes يعني السيارات المقلقة fonce هي كتزيد كتقدم كتمشي les piétons s'arrêtent يعني في الفو rouge les autos يعني الطوموبيلات كيزيدوا les piétons كيوقفوا les piétons s'arrêtent lève un petit regard يعني كيشوفوا في واحد النظرة خفيفة sur le voisin jamais vu يعني على يعني الجار ديالو ولا اللي حداه اللي عمره ما شافو ébauche vite un sourire يعني دغيا كيبداو كيبتسموا شكون هما لي بيتون علاش ils ne sont plus en retard لحقاش راهم ما معطلينش l'accordéon du trafic se resserre l'accordéon du trafic كنقصدو بها هنايا ديك لومبوتياج c'est l'arrêt يعني انه التوقف le feu vert pour les piétons الضوء الأخضر بالنسبة ملي كيشعل pour les piétons chacun rentre en son cocon يعني كل واحد كيمشي للوجهة ديالو كيمشي لو كوكون كنقصدو بها هو بالنسبة للحيوانات ديك القوقعة اللي كيدخلوا فيها لي شوني لي اسكارغو وداكشي مي هنا كنقصدو بها كل واحد كيمشي لا ميزون ديالو كل واحد كيمشي لا ديستيناسيون ديالو qui se ressemble s'assemble من كيتجمعوا كيتشابهوا deux par deux s'en vont les jambes يعني جوج بجوج كيمشيو الرجلين vers des chemins différents
يعني لي وجهات مختلفة، لطرق مختلفة. لي غرو فار ميبريزون، يعني داك الأضواء الكبيرة ديال السيارة ميبريزون يعني شي واحد اللي كيكون متعالي ومتعجرف. لي غوغارد باسي سون ريان دير، يعني كيشوفوا في لي بيتون دايزين بلا ما يقولوا لهم حتى حاجة. لي زوتو سون ترو بريسي، يعني السيارات مزروبة بزاف بور سوغير، يعني باش تضحك، يعني باغا دوز، يعني راه مزروبة باش دوز. صافي ندوزو لدابا جيكوت اي جو كومبرون. دو كوا بارل لو بويت، علاش كيهضرنا يعني الشاعر، علاش كيهضرنا هنايا في هاد القصيدة؟ كيهضرنا على لي زوتو، يعني على السيارات، وعلى لي بيتون في واحد الضوء الاحمر. صافي غادي نديرو لو بويت، ياك لو بويت بارل دي زوتو، ياك اي دي بيتون، وعلى الراجلين اي دي بيتون فين au feu rouge. صافي le poète parle des autos et des piétons au feu rouge. de quels usagers de la route parle-t-il؟ يعني شنو هما مستعملي الطرق اللي كيهضر عليهم هذا الكاتب؟ لي زوتو السيارات، يعني اللي كيستعملوا السيارات شنو كنقولوا لهم؟ لي زوتوموبيليست اي لي بيتون. صافي il parle des automobilistes ياك des automobilistes et des piétons. صافي il parle des automobilistes et des piétons. au feu rouge que font les voitures؟ في الضوء الاحمر شنو كيديروا لي فواتور؟ كيزيدوا كيتقدموا، هما اللي كيزيدوا في الاول، ياك les voitures foncent. غادي دير au feu rouge les voitures foncent. quand les voitures foncent que font les piétons؟ من كيمشيو، من كيزيدوا السيارات شنو كيديروا لي بيتون؟ كيوقفوا. les piétons s'arrêtent. صافي les piétons s'arrêtent. pourquoi les piétons commencent-ils à sourire؟ علاش كيبداو داك لي بيتون كيبداو يضحكوا؟ باش يبينوا بانهم راهم ما معطلينش. صافي باش يبينوا لنا بان راهم ils ne sont plus en retard. صافي pour montrer qu'ils ne sont plus en retard. مشاش عليهم الحال. que font les piétons quand les voitures s'arrêtent complètement؟ شنو كيديروا الراجلين ملي السيارات كيتوقفوا في مره، يعني في مره ديفينيتيفمون، يعني كل واحد كيمشي للوجهه ديالو، كل واحد كياخذ ان شومان ديفيرون. صافي لي بيتون ياك vont vers des chemins différents. vers des chemins différents، يعني كل واحد كيمشي كياخد الوجهة ديالو، الطريق ديالو. que désignent les gros phares méprisants؟ شنو كيعنيو داك لي gros phares méprisants زعما المقلقين اللي طالع لهم الدم، كيبينوا لنا بان لي فواتور سون بريسي. راه عندنا تما عندنا في البوين ديالنا. صافي
il désigne صافي les gros phares غادي نعوضوها ب il désigne ENT il désigne شنو que les autos sont trop pressés شتي راه كلشي عندنا في البويم ديالنا sont trop pressés يعني راهم مزروبين داكشي علاش مقلقين وطالع لهم الدم صافي il désigne que les autos sont trop pressés. Quel est le nombre de strophes de ce poème شحال العدد ديال الفقرات ديال هذا البويم كما كيبان لنا بانه ما عندوش فقرات صافي عنده فقره واحده صافي غادي دير ce poème ne comporte يعني يشتمل على فقرة واحدة ne comporte qu'une seule strophe. Quel est le nombre de vers يعني شنو هو العدد ديال الأبيات الشعرية ملي غادي تحسبهم غادي تلقاو فيهم شحال أنا حسبتهم لقيت 17 صافي 17 vers غادي نديرو إليا 17 vers. Trouve deux vers qui riment يعني غادي تلقى لنا جوج ديال الابيات اللي عندهم نفس القافيه اللي كي عندهم يعني عندهم نفس القافيه صافي qui riment ensemble غادي نديرو هادوك لي دو فيغ الاولى صافي اللي فيه feu rouge ياك feu rouge les autos inquiète مع هذاك اللي موراه فونس les piétons s'arrêtent les piétons كاش كيبان لكم les piétons s'arrêtent صافي ها هي لا غيم ديالنا هي ت انكيت s'arrête شتي كتسمع لو ميم صون في الاخر نفس الصوت هو ت les autos inquiètent les piétons s'arrêtent صافي هاد لي دو فيغ ريم ensemble غادي نقراو لي سيلاب ديالنا feu rouge les autos inquiètent fonce les piétons s'arrêtent marque les pauses قلنا هذه كتكون une petite pause هذه une longue pause صافي l'accordéon du trafic se resserre c'est l'arrêt le feu vert pour les piétons lis en respectant les liaisons et les enchaînements ébauche vite un sourire ils ne sont plus en retard صافي كنديروا هاد لا ليزون هادي صافي حنا سالينا mes chers élèves هاد البويم ديالنا. Merci pour votre attention et à la prochaine séance, Inch'Allah.